ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو، نظر وجهنداسين خاص خبرن تي. سمال لاڪ ڊائون تي اسان جي مذاق اڏائي وئي، هاڻي اها پاليسي دنيا ۾ اختيار ڪئي پئي وڃي. اسان کي پنهنجي ملڪ کي سرسبز ڪرڻ جو عزم ڪرڻو آهي ۽ پنهنجن نسلن جي لاء بهتر پاڪستان ڇڏڻو آهي. ملڪ ۾ 10 نوان ڊيمز اڏيا ويندا، راوي درياهه تي ٽي نوان بيراج ٺاهي رهيا آهيون. راوي درياهه تي بيراج ٺاهڻ سان زمين اندر پاڻي جي سطح بلند ٿيندي. وزيراعظم عمران خان جو شيخوپوره ۾ تقريب کي خطاب. پابندي مڙهيل تحريڪ طالبان پاڪستان کي ملڪ ۾ دهشتگردي جي اجازت نه ڏينداسين، اسان آمريڪا جو اتحاد بڻجڻ جي ڳري قيمت ادا ڪري چڪا آهيون، افغانستان جو مسئلو اتان جي عوام جو مسئلو آهي، پاڪستان دنيا سان گڏ آهي، افغانستان جو امن پاڪستان جو امن آهي، طالبان معافي جو اعلان ڪيو آهي جيڪو هاڪاري قدم آهي، عمران خان 10 سال اڳتي ۽ اپوزيشن 10 سال پوئتي جي سوچ رکي ٿي، پي ڊي ايم ۾ وڌيڪ طاقت ناهي، وفاقي گهرو وزير شيخ رشيد جون اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهيون. ٺٽي ضلعي جي گهارو لڳ ٻاٻڙا اسٽاپ وٽ زرعي فارم تي پوليس ۽ ڏوهارين ۾ مقابلو، ٻه پوليس اهلڪار شهيد، D S P ۽ S H O زخمي، شهيد اهلڪارن ۾ A S I Muhammad Bakhsh Marghar ۽ Ali Nawaz Channar شامل، زخمي D F C Rasool Bakhsh Sial ۽ S H O Gharo Mumtaz Brohi اسپتال منتقل، پوليس اهلڪارن جي شهادت کانپوء پوليس جو آپريشن، پوليس پارٽي تي حملو ڪندڙ مک جوابدار ولهاري ملاح مارجي ويو. S S P doctor Imran جو چوڻ آهي ته مختلف ٿاڻن جي پوليس آپريشن ۾ حصو وٺي رهي آهي. P P chairman Bilawal Bhutto Zardari Gharo ويجهو پوليس ۽ ڏوهارين وچ ۾ مقابلي جو نوٽيس ورتو، شهيد اهلڪارن جي وارثن سان همدردي جو اظهار ڪيو. بلاول ڀٽو زرداري جو چوڻ ته سنڌ پوليس جون قربانيون حوصلي جو مثال آهن، جوابدارن کي قانون جي پڪڙ ۾ آندو ويندو، پوليس جي جوانن سدائين جانيون قربان ڪري شهرين جي جان ۽ مال جي حفاظت ڪئي آهي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ امن امان بابت اجلاس، وڏي وزير جو چوڻ آهي ته افغان صورتحال کي نظر ۾ رکندي پوليس صوبي ۾ ضروري قدم کڻي، اسان سڀني وڏي محنت سان سڄي صوبي ۾ امن قائم ڪيو آهي، هاڻي امن کي ڪنهن به صورت ۾ خراب ڪرڻ جي اجازت نه ڏينداسين، پورو صوبو منشيات کان پاڪ کپي. عالمي بئنڪ افغانستان جي امداد بند ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو. عالمي بئنڪ طالبان جي ڪنٽرول کانپوء افغانستان جي صورتحال تي ڳڻتي جو اظهار ڪندي چيو ته افغانستان ۾ عالمي بئنڪ جا ٻه درجن کان وڌيڪ ترقياتي منصوبا جاري آهن، 2002 کان افغانستان کي 5 ارب 30 ڪروڙ ڊالرز ڏئي چڪا آهيون، جنهن ۾ اڪثر امداد شامل آهي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه بابا برڊ بيڊ تي راندين جو ميدان، پاڻي جي اسڪيم ۽ آر او پلانٽ ڏيڻ جو اعلان ڪري ڇڏيو. ٻيٽن جي ليز لاء بورڊ آف روينيو کي هدايت. وڏي وزير جو چوڻ آهي ته هو چاهي ٿو ته هڪ پل ٺاهجي ته جيئن ٻيڙيء بدران گاڏيء تي بابا ڀٽ اچي. فشرمين سوسائٽي ۾ هر ٻيٽ تان مهاڻا حصو وٺن. انشاء الله مهاڻن جا سمورا مسئلا حل ڪيا ويندا. وڏي وزير سيد مراد علي شاهه جو بابا ڀٽ ٻيٽ تي تقريب کي خطاب. سنڌي ميڊيا جو ناميارو پروگرام ڊائريڪٽر ۽ انٽرٽينمينٽ جي دنيا ۾ نوان لاڙا ڏيندڙ طاهر آرائين لاڏاڻو ڪري ويو. طاهر آرائين گڙدن ۽ ساهه جي تڪليف سبب ڪيترن ئي ڏينهن کان ڪراچي جي ڊائو اسپتال ۾ داخل هو. طاهر آرائين جي جنازي نماز شاهپور جانيا ۾ ادا ڪئي ويندي. سندس لاڏاڻي تي سنڌي ميڊيا ۾ سوڳ جي لهر ڇانئجي وئي. طاهر آرائين آواز ٽي وي سميت مختلف سنڌي چينلز ۾ خدمتون سرانجام ڏنيون. حڪومت فوتي ڪوٽا تحت 309 نوڪريون ڏيڻ جي منظوري ڏئي ڇڏي. چيف سيڪريٽري ممتاز علي شاهه جي صدارت هيٺ ٿيل اجلاس ۾ نوڪرين جي منظوري ڏني وئي. صحت کاتي ۾ 50، روينيو ۾ 12، مڪاني ادارن ۾ 29 ۽ تعليم کاتي ۾ 129 ورڪس اينڊ سروسز ۾ فوتي ڪوٽا تحت 10 نوڪريون ڏنيون وينديون. پاڪستان ۾ ڪورونا وائرس وگهي وڌيڪ 141 مريض فوت، 4199 نوان ڪيس رپورٽ. گذريل 24 ڪلاڪن دوران ڪورونا جي هاڪاري ڪيسز جي شرح 6.83% رهي، فوتن جو انگ 25,220 ٿي ويو. دادو ڀرسان سيوهڻ لنڪ روڊ تي تيز رفتار ڪار ۽ چيچي رڪشا ۾ ٽڪر، ٻه ڄڻا فوت، هڪ ڄڻو زخمي. فوتين جي سڃاڻپ ڳوٺ مراد خشڪ واسي مجيد ۽ ديدار خشڪ شامل. ڪشمور لڳ مانگر ڦاٽڪ وٽ قومي شاهراهه تي اڻڄاتل گاڏي جي ٽڪر ۾ ٻه ڄڻا فوت، هڪ زخمي. فوتين جي سڃاڻپ رسالدار واسي ولي محمد گشڪوري ۽ ذاڪر گشڪوري طور ٿي. فوتين جي لاشن ۽ زخمين کي اسپتال منتقل ڪيو ويو. کپرو ڀرسان ڳوٺ پنيري ۾ ووڻ جي فصل مان عورت جو 4 ڏينهن پراڻو لاش هٿ آيو آهي. لاش جي سڃاڻپ 45 ورهين جي شهزادي شر طور ٿي آهي. فوتي عورت جي ڀاء الزام مڙهيو آهي ته سندس ڀيڻ کي مڙس ۽ ڏيرن بيدردي سان قتل ڪيو آهي. پوليس موجب في الحال ڪجهه نٿو چئي سگهجي. ڪوئيٽا جي هزار گنجي واري علائقي ۾ ڪوچ جو موٽر سائيڪل کي ٽڪر، هڪ ڄڻو فوت، هڪ زخمي. فوتي جي سڃاڻپ شمس الله نورزئي طور ٿي ۽ زخمي قدرت الله کي اسپتال منتقل ڪيو ويو. قمبر ڀرسان وڳڻ روڊ تي هٿياربندن جي فائرنگ ۾ اڳوڻو ڪائونسلر سڪندر موڪائي گوپانگ مارچ ويو، مقتول جو لاش سول اسپتال منتقل ڪيو ويو. ۽ لاڙڪاڻي جي عدالت نينگر جو خون ثابت ٿيڻ تي ٻن پوليس اهلڪارن کي عمر قيد ۽ 5، 5 لک رپيا ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي. عدالت هڪ سال اڳ لاڪ ڊائون دوران اهلڪارن جي تشدد ۾ فوت ٿيل نينگر غلام مصطفيٰ ڀٽو قتل ڪيس جو فيصلو ٻڌايو.